ئەرقەم قورۇسىدا چاقنىغان مەشئەل. پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ بۇ قاتمۇقات زۇلۇم-سىتەملەر ئالدىدا مۇسۇلمانلارنى سۆز ياكى ھەرىكەت ئارقىلىق ئۆزلىرىنىڭ دىنىي ئېتىقادىنى ئاشكارىلاشتىن توسۇشى ۋە ئۇلار بىلەن مەخپىي رەۋىشتە ئۇچرىشىشى ئىنتايىن دانا تەدبىر بولغانىدى. چۈنكى رەسۇلۇللا ئۇلار بىلەن ئاشكارا باردى-كەلدى قىلىپ يۈرگەندە، مۇشرىكلار ئۇنىڭ مۇسۇلمانلارغا قۇرئانى كەرىمنى ئۆگىتىپ، دىنىي سەۋىيەسىنى يۇقىرى كۆتۈرۈش ۋە ئۇلارنىڭ نەپسىنى پاكلاش ئىشلىرىغا توسقۇنلۇق قىلاتتى. ھەتتا ئىككى تەرەپنىڭ توقۇنۇپ قېلىشىنى كەلتۈرۈپ چىقىرىشىمۇ مۇمكىن ئىدى. پەيغەمبەرلىك نازىل بولغان نۇبۇۋۋەتنىڭ 4-يىلى ئەنە شۇنداق ئەھۋاللار ھەقىقەتەن يۈز بەردى. ساھابىلەر تاغ جىرالارغا يىغىلىپ، مۇشرىكلارنىڭ كۆزىدىن يىراق يەرلەردە ناماز ئوقۇيتتى. بىر كۈنى قۇرەيش كاپىرلىرىدىن بىر بۆلەك كىشىلەر ئۇلارنى كۆرۈپ قېلىپ، قاتتىق ھاقارەتلىدى ۋە مۇشت كۆتۈرۈپ ئۇرۇشتى. ئۇرۇش-تالاش جەريانىدا سەئد ئىبن ئەبۇ ۋەققاس رازىياللاھۇ ئەنھۇ مۇشرىكلاردىن بىر كىشىنى ئۇرۇپ يارىلاندۇرۇپ قويدى. شۇ قېتىمقى ئۇرۇشتا ئاققان قان ئىسلام تارىخىدا قارشى تەرەپتىن تۆكۈلگەن تۇنجى قان ھېسابلىنىدۇ. شۇنىسى ئېنىقكى، ناۋادا بۇنداق توقۇنۇش ۋە ئۇرۇشلار كۆپ قېتىم يۈز بەرسە ياكى ئۇزۇنغا سوزۇلسا، مۇشرىكلارنىڭ مۇسۇلمانلارنى قاتتىق باستۇرۇشى ۋە تەلتۆكۈس يوقىتىپ قەتلىئام قىلىۋېتىشى تامامەن مۇمكىن ئىدى. شۇڭا يوشۇرۇن پائالىيەت ئېلىپ بېرىش ھەر ھالدا دانالىق بولاتتى. شۇنىڭ ئۈچۈن كۆپلىگەن ساھابىلەر ئۆزلىرىنىڭ ئىسلام ئىبادىتىنى، دۇئا-تىلاۋەتلىرىنى ۋە يىغىلىش پائالىيەتلىرىنى مەخپىي تۇتاتتى. ئەمما رەسۇلۇللاھچۇ؟ ئۇ مۇشرىكلار يىغىلغان سورۇنلاردا ئاشكارا دەۋەت ئېلىپ بېرىۋېرەتتى ۋە ئاشكارا ئىبادەت قىلىۋېرەتتى. ئۇنى بۇ ئىشىدىن ھېچكىم توسۇيالمايتتى. لېكىن ئۇ مۇسۇلمانلارنىڭ ۋە ئىسلام دىنىنىڭ كەلگۈسى ئىستىقبالىنى نەزەردە تۇتۇپ، ئەشۇ مۇسۇلمانلار بىلەن ئىنتايىن مەخپىي رەۋىشتە ئۇچرىشاتتى. ئەرقەم ئىبنى ئەبۇل ئەرقەم مەخزۇمىينىڭ قورۇسى سەپا تېغىنىڭ كەينىگە جايلاشقان بولۇپ، زالىم جاللاتلارنىڭ كۆزىدىن ۋە ئۇلارنىڭ يىغىلىش سورۇنلىرىدىن بىر قەدەر يىراق ئىدى. شۇڭا رەسۇلۇللا بۇ يەرنى، يەنى پەيغەمبەرلىك نازىل بولغان يىلنىڭ 5-يىلىدىن باشلاپ ئۆزىنىڭ دەۋەت بازىسى ۋە مۇسۇلمانلار بىلەن ئۇچرىشىش مەركىزى قىلدى. ھەبەشىستانغا قىلىنغان تۇنجى ھىجرەت. مۇشرىكلارنىڭ مۇسۇلمانلارنى ناھەق جازالاپ قىيناشلىرى بىئسەت، يەنى پەيغەمبەرلىك نازىل بولغان يىلىنىڭ 4-يىلىنىڭ ئوتتۇرىلىرىدىن باشلاپ يولغا قويۇلۇپ، شۇنىڭدىن كېيىن كۈندىن-كۈنگە، ئايدىن-ئايغا تەدرىجىي كۈچىيىپ، 5-يىلنىڭ ئوتتۇرىلىرىغا بارغاندا رەسمىي چېكىدىن ئاشتى. ۋەزىيەتتە چىداپ تۇرغۇسىز ھالەت شەكىللەندى. ھەتتا مەككىدە تۇرۇش مۇمكىن بولماي قالدى. نەتىجىدە مۇسۇلمانلارنى بۇ ئېغىر ئازابتىن قۇتۇلدۇرىدىغان بىر چارە-تەدبىر تېپىشقا توغرا كەلدى. مانا مۇشۇنداق زۇلۇم قاپلاپ كەتكەن قىيىن بىر پەيتتە مۇشرىكلارنىڭ پەيغەمبەر ئەلەيھىسسالامغا تاشلىغان سوئاللىرىغا جاۋابەن سۈرە كەھف نازىل بولدى. بۇ سۈرە ئاز دېگەندىمۇ ئۈچ قىسسىنى ئۆز ئىچىگە ئالدى. بۇ قىسسىلەردە ئاللا تائالا تەرىپىدىن مۆمىن بەندىلەرگە چوڭقۇر تەربىيە ۋە چىقىش يولى يوشۇرۇن ئىشارەتلەر بىلەن كۆرسىتىپ بېرىلگەن. سۈرىدىكى ئەسھابۇل كەھف قىسسىسى مۆمىن ئادەم ئۆز دىنىنىڭ پىتنە-پاساتقا ئۇچرىشىدىن قورقسا، ئاللا تائالاغا تەۋەككۈل قىلىپ، كۇفرى ۋە زۇلۇم-سىتەم ئەۋج ئالغان جايلارنى تاشلاپ، ھىجرەت قىلىپ چىقىپ كېتىشكە ئىشارەت قىلىدۇ. ئەي يىگىتلەر! سىلەر ئۇلاردىن ۋە ئۇلارنىڭ ئاللاھتىن باشقا ئىبادەت قىلىۋاتقان بۇتلىرىدىن ئايرىلغان ئىكەنسىلەر، غارنى پاناھ جاي قىلىڭلار. پەرۋەردىگارىڭلار سىلەرگە كەڭ رەھمەت قىلىدۇ. ئاللاھ سىلەرنىڭ ئىشلىرىڭلارنى ئاسانلاشتۇرۇپ بېرىدۇ. قۇرئانى كەرىم، سۈرە كەھف، 16-ئايەتلەر. خىزىر ئەلەيھىسسالام بىلەن مۇسا ئەلەيھىسسالامنىڭ قىسسىسى بولسا، جاھاننىڭ رەپتارى ھەرگىز بىر پەلەكتە ئايلانمايدىغانلىقىنى ۋە ئۇنىڭ شەرت-شارائىتلىرى ھەمىشە كىشى مۆلچەرلىگەندەك چىقمايدىغانلىقىنى، بەلكى بەزىدە ئىشلارنىڭ تاشقى كۆرۈنۈشىنىڭ دەل ئەكسىچە بولىدىغانلىقىنى كۆرسىتىدۇ. بۇ قىسسىدە يەنە ھازىر مۇسۇلمانلارغا قارشى ئېلىپ بېرىلىۋاتقان ئۇرۇش ۋە قىيىن-قىستاقلار پات ئارىدا تامامەن ئەكسىگە ئۆرۈلۈپ، بۇ زالىم قانخور مۇشرىكلار ئەگەر مۇسۇلمان بولۇپ تەۋبە قىلمىغان تەقدىردە، ئەشۇ ئازاب چەككەن ۋە خارلانغان ئاجىز مۇسۇلمانلار ئالدىدا قاتتىق جاۋابكارلىققا تارتىلىدىغانلىقىغا نازۇك ئىشارەت ۋە بېشارەتلەر بېرىلگەن. زۇلقەرنەين قىسسىسى زېمىن ئاللاھنىڭ زېمىنى، ئۇنى ئاللاھ ئۆزى خالىغان بەندىلەرگە ئىلتىپات قىلىدۇ. نىجاتلىق ۋە ئاقىۋەتنىڭ خەيرلىك بولۇشى كۇفرنىڭ تۇيۇق كوچىسىدا ئەمەس، بەلكى ئىمان، ئىسلامنىڭ داغدام يولىدا تېپىلىدۇ. ئاللاھ تائالا ئۆز بەندىلىرى ئىچىدىن ھەرقايسى دەۋرنىڭ يەئجۇجى ۋە مەئجۇجلىرىنىڭ تۆمۈر تاپىنىدىن شۇ دەۋرنىڭ ئاجىز بىچارىلىرىنى قۇتقۇزىدىغان ھەقىقىي جەسۇر، مەرد، مۆمىنى كامىللارنى پات-پات مەيدانغا كەلتۈرۈپ تۇرىدۇ ۋە ئاللاھنىڭ زېمىنىغا ۋارىسلىق قىلىشقا ئاللاھنىڭ سالىھ، مۆمىن، كامىل تەقۋادار بەندىلىرى لايىقتۇر، دېگەننى ئۇقتۇرىدۇ. سۈرە كەھفنىڭ ئارقىسىدىنلا ھىجرەت قىلىشقا ئىشارەت بېرىپ ۋە ئاللاھنىڭ زېمىنىنىڭ تار ئەمەسلىكىنى ئۇقتۇرۇپ، سۈرە زۇمەر نازىل بولدى. بۇ دۇنيادا ياخشى ئىش قىلغانلار ئاخىرەتتە ياخشىلىققا، يەنى جەننەتكە ئېرىشىدۇ. ئاللاھنىڭ يېرى كەڭدۇر. كۇففارلار ئارىسىدىن شۇ يەرگە ھىجرەت قىلىڭلار. پەقەت سەبرى قىلغۇچىلارغا ئۇلارنىڭ ئەجرى ھېسابسىز بېرىلىدۇ. قۇرئانى كەرىم سۈرە زۇمەر 10-ئايەتنىڭ بىر قىسمى. پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەبەشىستان پادىشاھى ئەسھەمەتۇن نەجاشىنىڭ ئادىل پادىشاھ ئىكەنلىكىنى، ئۇنىڭ تەۋەلىكىدە ھەرقانداق بىر دىنغا ئېتىقاد قىلغۇچى بوزەك قىلىنمايدىغانلىقىنى ئاڭلىغانىدى. شۇڭا ئۇ مۇسۇلمانلارنى ئۆز دىنىنى پىتنە-پاسات، زۇلۇم ۋە بېسىملاردىن خالىي ساقلاش ئۈچۈن ھەبەشىستانغا ھىجرەت قىلىشقا بۇيرۇدى. بىئسەتنىڭ 5-يىلى رەجەب ئېيىدا 12 نەپەر ئەر ۋە تۆت نەپەر ئايالدىن تەركىب تاپقان تۇنجى بىر تۈركۈم ساھابىلەر ھەبەشىستانغا ھىجرەت قىلدى. ئۇلارغا ئوسمان ئىبنى ئەففان مەسئۇل بولدى. ئۇنىڭ بىلەن بىللە ئايالى رۇقىيە، يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ قىزى بىرگە ھىجرەت قىلغانىدى. پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ ئىككىيلەن ھەققىدە، بۇ ئەر-خوتۇن ئىككىسى ئىبراھىم ئەلەيھىسسالام ۋە لۇت ئەلەيھىسسالامدىن قالسا، تۇنجى قېتىم خۇدا يولىدا ھىجرەت قىلغان بىر ئائىلىلىك كىشىلەردۇر، دېدى. بۇلار قۇرەيشلەرگە تۇيدۇرۇپ قويماسلىق ئۈچۈن تۈن نىسپىدە شەپە چىقارماي سۇغۇرۇلۇپ چىقىپ كېتىپ، قىزىل دېڭىز بويىدىكى بىر خەلق پورتىغا يېتىپ باردى. ئاللاھنىڭ تەقدىرى شۇنداق بولسا كېرەك، بۇ مۇھاجىرلارغا ئىككى دانە تىجارەت كېمىسى ئۇچراپ قېلىپ، ئۇلارنى ھەبەشىستانغا ئۆتكۈزۈپ قويدى. مۇھاجىرلار ئويلىغىنىدەك قۇرەيش دائىرىلىرى ئەھۋالنى ئۇقۇپ قېلىپ، ئۇلارنىڭ كەينىدىن قوغلاپ چىقتى. لېكىن ئۇلار دېڭىز بويىغا بارغاندا، مۇھاجىرلار ئاللىقاچان دېڭىز ساھىلىدىن ئايرىلىپ بولغانىدى. مۇسۇلمانلار ھەبەشىستاندا ناھايىتى ياخشى كۈتۈۋېلىندى ۋە بىر ئوبدان تۇرۇپ قالدى. شۇ يىلى رامىزان ئېيىدا مۇنداق بىر ۋەقە يۈز بەردى. رەسۇلۇللا بىر كۈنى ھەرەمگە چىققانىدى. بۇ يەردە نۇرغۇن كىشىلەر يىغىلىپ، سورۇن تۈزۈپ ئولتۇراتتى. ئۇلارنىڭ ئىچىدە چوڭ-چوڭ ئەربابلار ۋە قەبىلە ئاقساقاللىرىمۇ بار ئىدى. پەيغەمبەر ئەلەيھىسسالام ئوتتۇرىغا چىقىپلا سۈرە نەجمىنى تىلاۋەت قىلىشقا باشلىدى. مۇشرىكلار، بۇ قۇرئانغا قۇلاق سالماڭلار، ئۇنى ئېلىشتۇرۇۋېتىڭلار، سىلەر غەلىبە قىلىشىڭلار مۇمكىن. قۇرئانى كەرىم سۈرە فۇسسىلەت 26-ئايەت دېگەن نەزەرىيىسى بويىچە، ئۇلار ئۆزئارا پۈتۈشۈۋالغان ئەھدىلىرىگە ئاساسەن، بۇنىڭ ئالدىدا بۇ قۇرئاننى زەڭ سېلىپ تىڭشاپ باقمىغانىدى. بۇ قېتىم رەسۇلۇللا ئۇلارغا ئۇشتۇمتۇت بۇ سۈرىنى ئوقۇپ بېرىۋىدى، تىل گۈزەللىكى ۋە شېرىن زاۋانلىقى تەسۋىرلەپ بولمايدىغان كۈچلۈك جەزبىدارلىققا ئىگە بۇ ئىلاھىي كالام ئۇلارنىڭ قۇلاقلىرىدىن بىئىختىيار ھالدا كىرىپ، دىل تارلىرىنى چەكتى چېغى، ئۇلار ئۆزلىرىچە خۇدىنى يوقىتىپ، بۇ مۇڭلۇق تىلاۋەتكە قۇلاق سېلىپ، داڭ قېتىپ قېلىشتى. ئۇلارنىڭ كۆڭلىگە قۇرئان مەزمۇنىدىن باشقا ھېچ نەرسە كىرمەيتتى. پەيغەمبەر ئەلەيھىسسالام سۈرىنىڭ ئاخىرىدىكى «ئاللاھقا سەجدە قىلىڭلار ۋە ئىبادەت قىلىڭلار» دېگەن ئايەتنى تىلاۋەت قىلىپ بولۇپلا سەجدىگە باش قويۇۋىدى، ھەممەيلەن رەسۇلۇللاھقا ئەگىشىپ، ئىختىيارسىز ھالدا سەجدىگە كېتىشتى. ئەسلىدە بۇلارنىڭ ئىختىيارسىز سەجدىگە كېتىشى تېگى-تەكتىدىن ئالغاندا، ھەقىقەت كۈچىنىڭ ھاكاۋۇر، مەسخىرىچى خۇمسىلارنىڭ كۆڭلىدىكى بۇيانتاۋلىق توغانىنى پاچاقلاپ تاشلىغانلىقى ئىدى. شۇڭا ئۇلارنىڭ ھېچقايسىسى ئۆزىنى تۇتۇۋالالماي، بىئىختىيار ھالدا سەجدىگە كېتىشكەن ئىدى. كېيىن ئۇلار ئاللاھنىڭ كالامىنىڭ ئۆزلىرىنىڭ بويۇن چۇلۋۇرىنى تارتىپ بويسۇندۇرغانلىقىنى، نەتىجىدە ئۆزلىرى يوقاتماقچى بولۇپ ناھايىتى زور تىرىشچانلىقلارنى كۆرسىتىۋاتقان ئىشنى ئۆزلىرىنىڭ ئىختىيارسىز ھالدا قىلىپ سالغانلىقىنى سېزىشىپ، قوللىرىنى چىشلەشتى ھەمدە ئۇلارغا سورۇنغا ھازىرلىق قىلمىغانلار تەرىپىدىن قاتمۇقات تاپا-تالامەتلەر ياغدى. بۇ چاغدا ئۇلار رەسۇلۇللاھقا تۆھمەت چاپلاپ، رەسۇلۇللا بىزنىڭ بۇتلىرىمىزغا مۇئەييەن دەرىجىدە ئورۇن بېرىشكە قوشۇلدى ۋە ئەشۇ بۇتلار ھەققىدە، ئەشۇ بۇتلار ئۇلۇغ پەرىشتىلەردۇر، ئۇلارنىڭ شاپائىتى چوقۇم ئۈمىد قىلىنىدۇ دېدى، دېگەندەك بىر نېمىنى ئويدۇرۇپ چىقاردى. ئۇلار بۇ قاپقارا تۆھمەتنى ئۆزلىرىنىڭ ھېلىقى سورۇندا رەسۇلۇللا بىلەن سەجدىگە باش قويۇپ سالغانلىقىنى ئاقلاش يۈزىسىدىن ئويدۇرۇپ چىققانىدى. ئەمەلىيەتتە، يوچۇق تاپسىلا يالغاننى توقۇپ، ھىيلە-نەيرەڭ ئوينىتىپ، تۆھمەت چاپلاشقا ئادەتلەنگەن بىر قەۋم ئۈچۈن ئېيتقاندا، بۇنداق ئەھۋاللارنى ھەرگىز يات سانىغىلى بولمايدۇ، ئەلۋەتتە. بۇ خەۋەر ھەبەشىستان مۇھاجىرلىرىغا ئاڭلاندى. لېكىن ئۇ دەل ئەكسىچە، قۇرەيشلەر بىر پۈتۈن مۇسۇلمان بولۇپ كېتىپتۇ، دېگەن مەزمۇندا ئاڭلانغانىدى. شۇنىڭ بىلەن ھەبەشىستاندىكى مۇھاجىرلار مۇشۇ يىلى شەۋۋال ئېيىدا مەككىگە قايتىپ كەلدى. ئۇلار مەككىگە كىرگىلى 1 سائەتلىك يول قالغاندا، ھەقىقىي ئەھۋالنى ئۇقۇپ، كەينىگە ئۆرۈلگىنىچە ھەبەشىستانغا قايتتى. ئاز بىر قىسمى يوشۇرۇن ھالەتتە ياكى قۇرەيشلەردىن بىر كىشىنىڭ ھىمايىسىدە ئاندىن مەككىگە كىرەلىدى. شۇنىڭدىن كېيىن قۇرەيشلەرنىڭ ھەبەشىستاندىن قايتىپ كەلگەنلەرگە ياكى مۇقىم تۇرغانلارغا بولسۇن، جازا يۈرگۈزۈپ قىيىن-قىستاققا ئېلىشى تېخىمۇ ئەشەددىيلىشىپ كەتتى ۋە ھەرقايسى قەبىلە ئايماقلار ئۆز تەۋەسىدىن مۇسۇلمان بولغانلارنى ئىسكەنجىگە ئالدى. ئەسلىدە ھەبەشىستان پادىشاھى نەجاشىنىڭ مۇسۇلمان مۇھاجىرلىرىنى قىزغىن كۈتۈۋېلىپ، ياخشى ئورۇنلاشتۇرغانلىقى قۇرەيش دائىرىلىرىغا قاتتىق ئەلەم قىلغانىدى. بۇ چاغدا رەسۇلۇللا ساھابىلەرگە ھەبەشىستانغا قايتا ھىجرەت قىلىشتىن باشقا چارە يوقلۇقىنى ئېيتتى. لېكىن بۇ قېتىمقى ھىجرەت ئالدىنقى قېتىمقىدىن ئوڭايغا توختىمىدى. قۇرەيش دائىرىلىرى مۇسۇلمانلارنىڭ ھىجرەت پىلانىنى سېزىپ قېلىپ، ئۇنى ئەمەلدىن قالدۇرۇشنى قارار قىلىشقانىدى. بىراق مۇسۇلمانلارمۇ بوش كەلمەي، چاپسان تەييارلىنىپ، ئۆز يولىغا راۋان بولۇشتى ۋە ئاللاھنىڭ ئۇلارنىڭ سەپىرىنى ئاسان قىلىشى بىلەن ھېچبىر توسالغۇسىز ھەبەشىستانغا يېتىپ بېرىۋېلىشتى. بۇ قېتىمدا ئەرلەردىن ئەممار ئىبنى ياسىرمۇ شۇلار ئىچىدە بار دېيىلسە، 83 كىشى، ئاياللاردىن بولسا 18 ياكى 19 كىشى ھىجرەت قىلدى. قۇرەيشلەرنىڭ ھەبەشىستاندىكى مۇھاجىرلارغا چاڭ سېلىشى. مۇھاجىر مۇسۇلمانلار ئۆزلىرىنىڭ جىسمانىي بىخەتەرلىكى ۋە دىنى ئۈچۈن تىنچ خاتىرجەم بىر ماكان تېپىۋالغانلىقى مۇشرىك كاپىرلارنىڭ ئوغىسىنى ئېچىتتى ۋە ئۇلارغا قاتتىق ئەلەم قىلدى. شۇڭا ئۇلار ئەقىل-پاراسەتلىك، جەسۇر ئىككى يىگىتنى تاللىدى. ئۇلار ئەمر ئىبنى ئاس ۋە ئابدۇللا ئىبنى رەبىئە بولۇپ، بۇ چاغدا ئۇلار تېخى مۇسۇلمان بولمىغان ئىدى. ئۇلاردىن نەجاشى ۋە ئۇنىڭ ۋەزىر-ۋۇزرالىرىغا ئېسىل سوۋغا-سالاملار يوللىدى. ئەلچىلەر ئاۋۋال ۋەزىر ئەركانلىرى بىلەن كۆرۈشۈپ، سوۋغا تارتۇقلارنى تاپشۇرۇپ بەردى ھەمدە ئۇلارنى مۇسۇلمانلارنى قوغلاپ چىقىرىشنىڭ ھەقلىق ئىكەنلىكى توغرىسىدا دەلىل-پاكىتلار بىلەن تەمىنلىدى ۋە ئۇلارنى پادىشاھقا مۇسۇلمانلارنى قوغلاپ چىقىرىش توغرىسىدا تەكلىپ بېرىشكە قايىل قىلىپ بولغاندىن كېيىن، ئىككىسى نەجاشىنىڭ سەيناسىدا ھازىرلا يېتىپ كەلگەن قىياپەتتە پەيدا بولۇپ، ئۇنىڭغا مەككىدىن ئېلىپ كەلگەن سوۋغا-سالام ۋە ھەدىيە تارتۇقلارنى تەقدىم قىلدى. ئاندىن پادىشاھقا سۆز ئېچىپ مۇنداق دېدى: پادىشاھ ئالىيلىرى، سىلىنىڭ دۆلەتلىرىگە بىر قىسىم يامان غەرەزلىك ئادەملەر كېلىۋاپتۇ. ئۇلار ئۆز قەۋمى ئېتىقاد قىلىپ كېلىۋاتقان ئەنئەنىۋى دىننى تاشلىغانلاردۇر. سىلىنىڭ دىنلىرىغىمۇ ھەم كىرمەيدۇ. ئۇلار شۇنداق يوچۇنلا بىر دىننى كۆتۈرۈپ چىقتىكى، ئۇنىڭ تەلىماتىنى بىزمۇ ئۇقمايمىز، سىلىمۇ ئۇقمايلا. بىزنى ئۇلارنىڭ ئاتا-ئانا، ئۇرۇق-تۇغقانلىرى، قەبىلە ئاقساقاللىرى ۋە ئەل-يۇرت مۆتىۋەرلىرى قايتۇرۇپ كېلىشكە ئەۋەتتى. ئەلۋەتتە، چوڭلار يىراقنى كۆزلەيدۇ ۋە بۇلارنىڭ بىزگە قويغان ئەيىبلىرىنى ۋە چىقىشالمىغان تەرەپلىرىنى ئەشۇلار ئوبدان بىلىدۇ. شۇڭا بۇلارنى بىز بىلەن قايتۇرۇۋېتىشلىرىنى ئالىي ئېھتىرام بىلەن ئىلتىماس قىلىمىز. شۇنداق، پادىشاھ ئالىيلىرى، بۇ پەيداۋايلارنى مۇشۇ ئەلچىلەرگە تاپشۇرۇپ بەرسىلە، ئۇلارنى ئۆز ماكانلىرىغا قايتۇرۇپ كەتسۇن، دېدى ۋەزىر-ۋۇزرالار بىردەك ئاۋاز بىلەن. لېكىن نەجاشى ئېنىقلاپ، ئەتراپلىقراق ئاڭلاپ بېقىش كېرەكلىكىنى زۆرۈر دەپ قارىدى چېغى، مۇسۇلمانلارغا ئادەم ئەۋەتىپ چاقىرتىپ كەلدى. مۇسۇلمانلار مەيدانغا ھازىر قىلىندى. ئۇلار ئۆزئارا پىكىرلىشىپ، قانداقلا بولمىسۇن، راست گەپ قىلايلى، دېگەن قارارغا كەلگەنىدى. نەجاشى مۇسۇلمانلاردىن، ئۆزۈڭلارنىڭ قەۋمى جامائىتى ۋە يۇرت مەھەللىسىدىن ئايرىلىپ تۇرۇپ، يا مېنىڭ دىنىمغا كىرمەي، يا باشقا مىللەتلەرنىڭ دىنىغا كىرمەي، ئېتىقاد قىلىۋاتقىنىڭلار قايسى دىن ئۇ؟ دەپ سورىدى. شۇنىڭ بىلەن جەفەر ئىبنى ئەبۇ تالىپ مۇسۇلمانلارغا ۋاكالىتەن سۆز قىلىپ مۇنداق دېدى: پادىشاھ ئالىيلىرى، بىز جاھالەت پاتقىقىغا پېتىپ كەتكەن نادان خەلق ئىدۇق. بۇتقا چوقۇناتتۇق. ئۆزى ئۆلگەن ماللارنىمۇ يەيتتۇق. زىنا پاھىشىگە ئۆزىمىزنى ئۇراتتۇق. ئۇرۇق-تۇغقانلار ئارا سىلە رەھىمنى ئۈزۈپ، قوشنىدارچىلىقىمىز يامانلاشقانىدى. كۈچلۈكلەر ئاجىزلىرىمىزنى يەيتتى. بىز مۇشۇنداق ناھەقچىلىققا تولغان جەمئىيەتتە ياشاۋاتقان بىر پەيتتە، ئاللاھ بىزگە ئۆز ئىچىمىزدىن بىر پەيغەمبەرنى ئەۋەتتى. بىز ئۇنىڭ راستچىل، سەمىمىي، پاك نەسەبلىك ئادەم ئىكەنلىكىنى بىلىمىز. ئۇ بىزنى ئاللاھنى يەككە-يېگانە بىلىشكە، ئاللاھقىلا ئىبادەت قىلىشقا، بىز ۋە بىزنىڭ ئاتا-بوۋىلىرىمىز ئۇزاقتىن بېرى قارىغۇلارچە چوقۇنۇپ كېلىۋاتقان ياغاچ، تاش بۇتلارنى كۆزىمىزدىن سېلىپ تاشلاشقا چاقىردى ۋە بىزنى راست سۆزلەش، ئامانەتنى ئۆز جايىغا قارار تاپقۇزۇش، سىلە رەھىم قىلىش، قولۇم-قوشنىلارغا ياخشىلىق قىلىش، ھارامخورلۇق ۋە ناھەق قان تۆكۈشتىن قەتئىي ساقلىنىشقا بۇيرۇدى. پاھىشىۋازلىق، يالغانچىلىق، يېتىم-يېسىرلەرنىڭ مېلىنى يەۋېلىش ۋە ئىپپەتلىك ئاياللارغا بۆھتان قىلىشلاردىن توستى. ناماز ئوقۇش، زاكات بېرىش، روزا تۇتۇشقا بۇيرۇدى، دەپ جەفەر بىر قانچە دىنىي ئەمەللەرنى تىلغا ئالدى. بىز ئۇنى تەستىقلىدۇق. سۆزىگە ئىشىنىپ، ئۇ ئېلىپ كەلگەن توغرا دىنغا كىردۇق ۋە ئاللاھنى بىر بىلىپ، ئۇنىڭغا ئىبادەت قىلدۇق. ئاللاھقا شېرىك كەلتۈرمىدۇق. بىز ھارام قىلىنغان شەيئىلەرنى ھارام، ھالال قىلىنغان شەيئىلەرنى ھالال دەپ ئېتىقاد قىلدۇق. بىزنىڭ قەۋمى جامائىتىمىز مۇشۇنىڭ ئۈچۈنلا بىزگە ئاچچىقلاندى. بىزنى يولسىز ئازابلىدى. ئۇلار بىزنى ئاللاھقا ئىبادەت قىلىشنىڭ ئورنىغا بۇت ھەيكەللەرگە چوقۇندۇرۇپ، ئىلگىرى راۋا كۆرگەن رەزىل قىلىقلارنى يەنە راۋا كۆرىدىغان ئىدىيەگە ئەكېلىپ، بىزنى بۇ دىنىمىزدىن ياندۇرماقچى بولۇشتى. ئۇلار بىزگە چىدىغۇسىز زۇلۇم سېلىپ، ھەر جەھەتتىن سىقىپ، دىنىي ئىشلىرىمىزنى ئەركىن ئېلىپ بارغىلى قويمىغاندىن كېيىن، جانابلىرىنىڭ دۆلىتىگە پاناھ ئىزدەپ كەلدۇق ۋە ئۆزلىرىنى باشقىلاردىن ئەلا بىلىپ، ئاتىدارچىلىق قىلىپ قويۇشلىرىغا رىغبەت قىپتۇق. پادىشاھ ئالىيلىرى، ئۆزلىرىنىڭ ساھىللىرىدا زۇلۇمغا ئۇچرىماسلىقىمىزنى ئۈمىد قىلىمىز، دەپ گېپىنى تۈگەتتى. بۇ چاغدا نەجاشى ئۇنىڭغا، ئۇ پەيغەمبىرىڭلار ئاللاھنىڭ دەرگاھىدىن ئېلىپ كەلگەن ھېلىقى دىننىڭ ۋەسىقىلىرىدىن سەندە بىرەر نەرسە بارمۇ؟ دەپ سورىدى. جەفەر، ھەئە، بار، دېدى. نەجاشى، ئۇنداق بولسا، ئۇنى ماڭا ئوقۇپ بەرگىن، دېدى. شۇنىڭ بىلەن جەفەر ئىبنى ئەبۇ تالىپ نەجاشىغا سۈرە مەريەمنىڭ باش قىسمىنى ئوقۇپ بېرىۋىدى، ئەزبىرايى خۇدا نەجاشى يىغلاپ كەتتى. ھەتتا ساقىلىنى ھۆل قىلىۋەتتى. ئۇنىڭ ئەتراپىدا ئىنجىل تىلاۋىتى بىلەن مەشغۇل بولۇۋاتقان باش روھانىيلارمۇ جەفەر تىلاۋەت قىلغان قۇرئاننىڭ مەزمۇنىدىن تەسىرلىنىپ، بۇقۇلداپ يىغلىشىپ كەتتى. ھەتتا ئالدىدىكى ئىنجىل ۋاراقلىرىنى ھۆل قىلىۋەتتى. بىر ھازا يىغىدىن كېيىن نەجاشى ئەمىر ئىبنى ئاس بىلەن ئۇنىڭ ھەمراھىغا خىتاب قىلىپ، بۇ ئايەتلەر بىلەن ئىسا ئېلىپ كەلگەن ئايەتلەر چوقۇم بىر مەنبەدىن كەپتۇ. سىلەر ئىككىڭلار چىقىپ كېتىڭلار، مەن ئۇلارنى سىلەرگە قەتئىي قايتۇرۇپ بەرمەيمەن، دېدى. شۇنىڭ بىلەن ئىككى ئەلچى تۇنجى قېتىملىق سۆھبەتتە مەغلۇپ بولۇپ، ئوردىدىن دەككىسىنى يېگەن ھالدا سالپىيىپ چىقىپ كېتىشتى. چىقىپ كېتىۋېتىپ، ئەمىر ئىبنى ئاس ئابدۇللا ئىبنى رەبىئەگە، ئەزبىرايى خۇدا، مەن ئەتە ئەتىگەن كېلىپ، بۇ قاچقۇنلارنى تۈپ يىلتىزىدىن قۇرۇتۇپ تاشلايدىغان بىر دەۋانى ئوتتۇرىغا قويىمەن، دېگەنىدى. ئابدۇللا ئىبنى رەبىئە، ئۇنداق قىلمايلى، ئۇلارنىڭ بىز بىلەن گەرچە دىنىي ئىختىلاپى بولسىمۇ، يەنىلا ئۇرۇق-تۇغقانچىلىقىمىز بار، دېدى. لېكىن ئەمىر ئىبنى ئاس ئۆز پىكرىدە چىڭ تۇرۇۋالدى ۋە ئەتىسى ئەتىگەن نەجاشىنىڭ ئوردىسىغا كەلدى ۋە، پادىشاھ ئالىيلىرى، بۇ كىشىلەر تېخى ئىسا پەيغەمبەر ھەققىدە ئادەم تىلغا ئالغىلى بولمايدىغان قوپال گەپ-سۆزلەرنى قىلىشىدۇ ئەمەسمۇ؟ دېدى. بۇنى ئاڭلىغان نەجاشى مۇسۇلمانلارغا ئىسا ئەلەيھىسسالامغا قانداق قارايدىغانلىقىنى سوراپ ئادەم ئەۋەتتى. مۇسۇلمانلار دەماللىقىچە بىر ئاز قورقۇشتى. بىراق، نېمىلا بولسۇن، راست گەپ قىلايلى، دېگەن قارارغا كېلىپ، پادىشاھنىڭ ھۇزۇرىغا كىرىپ كېلىۋىدى، پادىشاھ ئۇلاردىن ھېلىقى مەسىلىنى سورىدى. جەفەر يەنە جاۋاب بېرىپ، بىز ئىسا ھەققىدە پەيغەمبىرىمىز نېمە دەپ چۈشەندۈرگەن بولسا، شۇنى دەيمىز. ئۇ ئاللاھنىڭ بەندىسى، ئاللاھنىڭ پەيغەمبىرى ۋە روھى. شۇنداقلا ئاللاھنىڭ ياتلىق بولۇشتىن ۋاز كەچكەن مەريەم ئانىغا ئىلقا قىلغان كەلىمىسىدۇر، دېدى. بۇ چاغدا نەجاشى قولىغا ھاسىنى ئېلىپ، ئاللاھ بىلەن قەسەمكى، سېنىڭ دېگەنلىرىڭ ئىسانىڭ ئەھۋالىغا مۇشۇ ھاسىدا چېنىگەندەك كەلدى، دېدى. شۇنىڭ بىلەن ئۇنىڭ ۋەزىر-ۋۇزرالىرى بىر-بىرىگە قارىشىپ جىمىپ قېلىشتى. نەجاشى ئۇلارغا، ئاللاھ بىلەن قەسەمكى، گەرچە سىلەرنىڭ ئىدىيەڭلاردىن ئۆتمىسىمۇ شۇنداق، دېدى. ئاندىن مۇسۇلمانلارغا قاراپ، قايتىڭلار، سىلەر مېنىڭ دۆلىتىمدە ئامان-ئېسەندۇرسىلەر. سىلەرگە ئازار بەرگەنلەر جازالىنىدۇ. سىلەردىن بىر كىشىگە ئەزىيەت يېتىش بەدىلىگە بىر تاغدەك ئالتۇننىڭ مېنىڭ بولۇپ قېلىشىنى خالىمايمەن، دېدى. ئاندىن كېيىن ئۇ يېنىدا دېۋەيلەپ تۇرغان نەۋكەرلىرىگە، بۇ ئىككىسىنىڭ سوۋغا-سالاملىرىنى قايتۇرۇپ بېرىڭلار. ئۇ نەرسىلەر ماڭا بىھاجەت. ئاللاھ بىلەن قەسەمكى، ئاللاھ ماڭا ھاكىمىيەتنى ئاتا قىلغاندا، مەندىن پارا ئالغان ئەمەس. ئاندىن مەنمۇ ئۇنى ئالار ئىدىم. ئاۋام پۇقرا ماڭا ئۆزلۈكىدىن ئىتائەت قىلغان ئەمەس. ئۇنداق بولغان بولسا، مەنمۇ ئۇلارغا ئىتائەت قىلار ئىدىم، دېدى. بۇ قىسسىنى سۆزلەپ بەرگەن ئۇممۇ سەلىمە رازىياللاھۇ ئەنھا سۆزىنى مۇشۇ يەردە ئاخىرلاشتۇرۇپ، شۇنىڭ بىلەن بۇ ئىككى ئەلچى ئېلىپ كەلگەن نەرسىلەرنى كۆتۈرۈشۈپ، پادىشاھ ئوردىسىدىن ئىنتايىن ئوسال ئەھۋالدا چىقىپ كېتىشتى. بىزلەر نەجاشىنىڭ ئىززەت-ھۆرمىتىگە نائىل بولۇپ، ناھايىتى ئوبدان تۇرۇپ قالدۇق، دەيدۇ. يۇقىرىقىلار ئىبنى ئىسھاقنىڭ رىۋايىتى. ئۇنىڭدىن باشقا تارىخشۇناسلار ئەمر ئىبنى ئاسنىڭ نەجاشىغا ئەلچى بولۇپ بارغىنى بەدر غازىتىدىن كېيىن بولغان، دەيدۇ. يەنە قىسمەن تارىخچىلار ئەلچىلىك ئىككى قېتىم بولغان، دەپ ئىختىلاپنى تۈگىتىدۇ. لېكىن ئۇلارنىڭ دېگىنىدىكى ئىككىنچى قېتىملىق ئۇچرىشىشتا جەفەر بىلەن نەجاشى ئوتتۇرىسىدىكى سوئال-جاۋابلار تەخمىنەن ئىبنى ئىسھاقنىڭ زىكىر قىلغان سوئال-جاۋابلىرىغا ئوخشاپ كېتىدۇ. ئۇنىڭ ئۈستىگە بۇ سوئاللارنىڭ ئوتتۇرىغا قويۇلۇش جەريانىدىن قارىغاندا، بۇلارنىڭ نەجاشىنىڭ ھۇزۇرىغا تۇنجى قېتىم داۋا قىلىپ بارغاندا ئوتتۇرىغا قويۇلغان ئەرزنىڭ سوئال-جاۋاب تېكىستى ئىكەنلىكى مەلۇم. ھاسىل كالام، بۇ قېتىم مۇشرىكلارنىڭ ھىيلىسى پۈتۈنلەي مەغلۇپ بولۇپ، سۇيىقەستى بەربات بولدى. ئۇلار پەقەت ئۆزلىرىنىڭ ھۆكۈمرانلىق دائىرىسى ئىچىدىلا ئۆچمەنلىك نەشتىرىنى سانجىيالايدىغانلىقىنى تونۇپ يەتتى ۋە شۇنىڭدىن كېيىن ئۇلاردا ئادەمنى چۆچۈتىدىغان بىر خىل يامان ئوي-پىكىر پەيدا بولدى. ئۇ بولسىمۇ بۇ بالايىئاپەتتىن قۇتۇلۇش، پەقەت مۇھەممەد ئەلەيھىسسالامنى دەۋەتتىن ئۈزۈل-كېسىل چەكلەش ياكى ئۇنى ئۇجۇقتۇرۇۋېتىش ئارقىلىق ئاندىن مۇمكىن ئىكەن دېگەن ئوي-پىكىرلەر ئىدى. لېكىن بۇ خام خىياللارنى ئەمەلگە ئاشۇرۇش مۇمكىنمۇ؟ ھالبۇكى، ئۇنىڭ تاغىسى ئەبۇ تالىپ ئۇنى پۈتۈن ۋۇجۇدى بىلەن قوغدىماقتا ۋە ئۇلار ئۈچۈن چوڭ بىر توسالغۇ بولۇپ تۇرماقتا. ئۇلار بۇ توغرىدا ئەبۇ تالىپ بىلەن يۈزتۇرانە كۆرۈشۈپ سۆزلىشىپ باقماقچى بولدى.